تربت ءَ ڈنگی ءِ ویل ءَ مات ءِ بیرانی ءُ زہگ ءِ ٹپی بوگ ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی ءُ مچی۔ آل پارٹیز کیچ ءِ نیمگ ءَ درتکگیں روانک ءَ مزنیں کساسے ءَ زالبول ہوار۔ ویل ءَ ہواریں دو تربت ءَ ڈنگی ءِ ویل ءَ مات ءِ بیرانی ءُ زہگ ءِ ٹپی بوگ ءِ ہلاف ءَ تربت ءَ روانک ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ تربت ءَ زالبول ءَ ہوار روانک شہید زالبول ءِ لوگ ءِ ڈنک ءَ درتکگ ءُ موٹر سائیکل گاڑیانی دروشم ءَ روانک ءُ زہرشانی آل پارٹیز کیچ ڈنک ءِ جاہمنندانی چیردستی ءَ کشگ بوتگ۔ زہرشانی ءَ سینیٹر اکرم دشتی، جے یو آئی ءِ راہشون خالد ولید سیفی، آل پارٹیز ءِ کنوینئر خلیل تگرانی، شہیدیں زالبول ءِ گوار سبیرہ ءُ اے دگراں گشتانک داتگ۔ آہاں لوٹ کتگ کہ ویل ءَ ہواریں دز ءُ ڈنگ ترندیں سزا دیگ بہ بنت۔ راہشوناں تران کنان ءَ زالبول ءِ ویل بلوچ ءِ عزت ءِ ہرش انت۔ شہید بوتگیں زالبول بس برمش ءِ ناں، سرجمیں بلوچستان ءِ مات انت۔ سیاسی پارٹی ءُ مہلوک زاناں کہ تربت ءَ ہوار مکران ءَ سلاہ بندیں مردمانی پشت پناہی ءَ کئے کنگ ءَ انت۔ ویل ءَ ہواریں مردمانی دزگیر ءُ اثرمندیں کہول ءَ انصاف دیگ بہ بیت۔ ڈنک ءَ ڈنگی ءِ ویل ءِ ہلاف ءَ مات ءِ کوش ءُ چک ءِ ٹپی کنگ ءِ ہلاف ءَ تربت ءَ شہید فدا چار راہ ءَ زالبولاں ہوار مہلوکاں زہرشانی درشان کتگ ءُ مچی برجم داشتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ دمگ ڈنک ءِ ویل ءِ ہلاپ ءَ آل پارٹیز ءُ کیچ ءِ مہلوک ءِ نیمگ ءَ ڈنک ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا چک ءُ زالبولانی مزنیں کچے ہوار ات۔ روانک ءِ مردماں تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا زہرشانی درشان کت ءُ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ اوگام جت۔ مچی ءَ چہ آل پارٹیز ءِ سینیٹر محمد اکرم دشتی، خالد ولید سیفی، کنوینئر خلیل تگرانی، ویل ءَ چہ شہید بوتگیں ملک ناز بی بی ءِ گہار سبیرہ بلوچ ءُ اے دگہ رہشوناں تران کت ءُ لوٹ کت کہ مبینہ پرائیویٹ سلاہ بندیں گروہ ہلاس کنگ ءِ اے حوالہ ءَ پالیسی ءِ سرا نظرثانی کنگ بہ بیت۔ ویل ءِ مبینہ سرگنہ دزگیر کنگ ءُ کہول انصاف دیگ بہ بیت۔ اے ساعت ءَ آل پارٹیز ءِ رہشون ءُ سبیرہ بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مجرم ءَ سزا برسیت۔ اگاں سزا مرسی، اے دوئیناں، ہمے دوئیں کہ جنوک بوتگاں، اشاں تپنگ ءُ سلاہ دیگ بوتا، گون بوتگاں، سے کس بوتگاں، اے سئیں گپتگاں۔ مرچی کہ مستر نشتا، اگاں آ مستر گرگ مہ بیت، آ مسترا سزا مرسیت، آ مستر باندا ہمے وڑیں سے دگہ کس داریت ءُ دگہ سے تپنگے دنت ءُ دگہ یک لوگے ءَ راہ دنت۔ ملک ناز ءِ وڑیں دگہ گہارے شہید بیت، برمش ءِ وڑیں دگہ چکے چورہ بیت ءُ برمش ءِ وڑیں دگہ چکے ٹپی بیت۔ ما ہمے گپ ءَ جناں کہ تھنا یک کسے ہچ کت نہ کنت۔ یک گریبے وتی لوگ ءِ توکا شپا وپتگ وابا ایں، آ سکون نہ ایں۔ پرچا؟ اشی ذمہ دار کئے انت؟ اے کہ قاتل کاہاں حملہ کننت، اے تھنا ظاہری کت نہ کننت، تھنا اشانی گوما ہچ نہ بیت۔ اشاں سپورٹ کنگ بوگا انت، اشاں سلاہ دیگا انت، اشاں کئے سلاہ دیگا انت، اشاں کئے سپورٹ کنگا انت، ہمے قاتل درگیجگ بہ بیت۔ ما اشیں علاقہ انت توکا جستیں اے وڑیں واقعانی جند مہ بی، پرچا کہ اے انچیں یک سوسائٹی کہ ادا جستیں عزت ءُ ننگ ءُ ناموس ءِ یک بلائیں رولے استیں۔ نوں ادا مئے لوٹ ہمیش انت کہ اے واقعہانی جنداناں چہ مطلب آہانی کہ سورسز استاں، ہر چیز استاں، آہاں ختم بہ باں۔ ڈنک ویل ءُ آل پارٹیز ءِ پلہ مرزی ءَ مرچی کیچ بار ءُ مکران بار ءِ نیمگ ءَ آمید گسی کارانی بائیکاٹ کنگ ءُ شہید ملک ناز ءِ کہول ءَ گوں تپاکی درشان کنگ بوت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔